Salam alaikum, marhaba bikoum la chaîne d'Yali Ous Kitchen. Bienvenue tout le monde sur ma chaîne Ous Kitchen. Aujourd'hui, on va vous préparer un filet à la crème aux champignons. Donc, pour ça, on aura besoin d'un bon filet de bœuf. Donc, هاد الفيلي de bœuf غادي تاخدوه من عند الجزار ديالكم تكون l'épaisseur ديالو c'est-à-dire السمك ديالو au moins واحد 1 سنتيمتر باش تحكموا في لا كويسون ديالو. من بعد غادي نحتاجو واحد البصله صغيره مشلضه دونك un petit oignon haché. On aura également besoin de 2 gousses d'ail hachées, جوج دراس ديال الثومه مشلضين مزيان. Une cuillère à soupe de beurre, du poivre, بزار, ملحه, du sel, شوية ديال المعدنوس, un peu de persil. Par la suite on aura besoin de peu près واحد 75 حتى 100 ml de crème fraîche ديال الطياب de cuisson عبروها بكاز العنبة, huile d'olive et واحد 100 g de champignons frais. Ça nous donne واحد 4 ديال les pièces de taille moyenne comme vous voyez. Donc on commence par nos champignons. غادي نقطعهم finement, donc c'est pour préparer la sauce. Donc غادي نقطعهم كيف ما كتشوفوا. Voilà, donc je continue de couper mes champignons pour ma sauce. Et je reviens vers vous. Voilà, donc les champignons ديالي هما مصاوبين. Donc غادي ندوزو دابا directement la cuisson ديال la viande ديالنا. Alors pour la viande غادي خصنا واحد المقله تكون سخونه مزيان, c'est-à-dire غادي نسخنوها حد غادي نحطو فيها l'équivalent ديال واحد 2 cuillères à soupe d'huile d'olive. Donc انا تندير عيني ميزاني مي سي واحد 2 ديال المعالق كبار ديال الزيت البلديه. alors على ما غادي تسخن مزيان, à ce moment-là je pourrais bien sûr mettre les morceaux de viande ديالي. Donc voilà, انا كنحط المرسو. alors بالنسبه لا cuisson ديال la viande c'est à vous de choisir, c'est-à-dire la cuisson اللي تتعجبكم. alors moi personnellement je préfère la cuisson à point, c'est-à-dire ما بين saignant ما بين ferme, donc à point c'est-à-dire واحد 2 دقائق من كل جهه. alors c'est une cuisson اللي تتخلي le jus ديال اللحم كيبقى فيه, donc كيبقى juteux. c'est pour ça d'ailleurs je vous ai c'est-à-dire insisté على واحد l'épaisseur اللي ما تسوقوش عليها pour bien sûr contrôler avec la cuisson ديالكم. donc هنا j'ai salé et poivré من واحد le côté وقلبت اللحم ديالي باش نخدمو عاوتاني باش ندير ليه سالي بوافر من جهه اخرى. دونك هنا الفيديو بيان سور راح نجربها واحد شويه في المونتاج, mais s'il vous plaît, si vous voulez avoir une cuisson à point, ça veut dire il faut bien sûr respecter 2 minutes de chaque côté. donc هنا اللحم ديالي انا بالنسبه لي راه وجد, غادي نحطو يرتاح واحد شويه باش داك لو جو ديالو عاد يرجع فيه. donc il faut vraiment laisser les steaks reposer pendant 5 minutes. Là, je mets mon beurre, donc ma cuillère à soupe de beurre, واحد المعلقه كبيره ديال الزبده تنديرها في نفس المقله اللي خدمت فيها اللحم باش هذاك لو جو ديال اللحم يطلق ليه واحد شويه في لاصوص ديالو. ما تخافش هنا, ما غاديش ندير, ما غتخافوش, ما غنديرش l'huile d'olive باسكو الزبده ما غاديش تحرق, باسكو يا توجور d'huile d'olive راه كاين في المقله. و en même temps البصله sur le champ راه غادي تطلق الماء ديالها هي ولي شامبينيون. دونك درت الزبده, الثومه والبصله في المقله كنخليهم يتشحروا. دونك je vanille le tout sur un feu doux واحد العافيه متوسطه.
الا كنت صوبت لي ستيك واحد العافيه طالعه دونك il faut baisser un petit peu le feu pour travailler la crème ديالنا. Alors là, j'ajoute du poivre, du sel également. Donc je fais le bzar, je fais du milha. وهنايا غادي نزيد bien sûr les champignons ديالي les patates auparavant. هنايا تنحرك هنا حتى الا نشفت لكم المقله par la suite. Si vous trouvez que c'est un peu sec, c'est tout à fait normal. ها هو فوالا هنا j'ai rien ajouté, il y a pas d'huile d'olive, il y a rien du tout. C'est juste les champignons والبصله اللي طلقوا الماء ديالهم تيردوا عاوتاني شويه ديال الماء في المقله. Alors ici je remue un petit peu donc pour voir que voilà les champignons ils ont pris la couleur dorée وخداو هذيك la couleur ديال داك لو جو اللي كان في المقله اللي خدمنا فيه لا فيوند ديالنا. Voilà donc les champignons ديالي راهم مواجدين. Ici j'ajoute ma crème fraîche. تنخلي كل شيء تيتخدم على واحد العافيه اللي موين pendant واحد 3-4 minutes maximum 5 minutes تكون لا كريم ديالي عقدات ووجدات. Voilà donc les steaks ديالي se sont bien reposés ارتاحوا مزيان لو جو ديالو رجع فيهم. دابا هنا تنقطعهم déjà pour faciliter الماكله tout simplement في لاسيت وباش نوريكم حتى لا كويسون ديال اللحم. دونك لو ستيك ا بوين تتكون فيه لا كويسون فوالا دونك الداخل تيكون شويه مازال غوز مي تيكون فتي في الماكله و تيكون بيان سور جودو. دونك نقطع لو ستيك ديالي تنحطو سور لاسيت. فوالا دونك لا صوص ديالي راني يلاه طفيت عليها دونك لا صوص بريت. دونك لو بلا ديالي واجد للدريساج. فوالا دونك تنزيد هنايا لا كريم ديالي اللي خدات هذيك لا كولور ديال لو جو دو فيوند اللي كان في المقله ديجا. فوالا اي بار لا سويت تنديكوري بواحد شويه ديال المعدنوس اللي فاش تيلقى اصلا ديجا لا كريم سخونه دونك حتى هو تيتطلق وتيعطي داك لو بارفان ديالو. اي فوالا دونك لو بلا فينال هو هذا. كنتمنى تكون لا روسيت عجبتكم. سي فاسيل رابيد افيكاس. ما تنساوش تابوناو في لاشين الا عجبتكم لا روسيت. اي بونجور.